سائين هميشه جيان ڪورٽ سدائين پيپلز پارٽي جي خلاف فيصلا نه ڏنا آهن ڇو ته پيپلز پارٽي هڪڙي جمهوري پارٽي رهي پاڪستان ۾ جمهوريت جي بقا لاء جيڪي هن پارٽي قربانيون ڏنيون آهن هن مهل تائين ڪا به اهڙي پارٽي ڪونهي جنهن جمهوريت جي بچاء لاء ايڏيون قربانيون ڏنيون هجن هن پارٽي پنهنجا ليڊر شهيد ڪرايا آهن اڄ يوسف رضا گيلاني جو اڄ سرخرو آهي هن پنهنجي قائد آصف علي زرداري صاحب لاء جيڪو ڪجهه به سٺو هن لاء سٺو آهي پنهنجي مفادن کي ترجيح ڏئي ها ڪم جيڪي قوتون آهن جيڪي آصف صاحب جي خلاف آهن جيڪڏهن انهن سان سمجهوتو ڪري ان جي پٺ ۾ ڇرو هڻي ها ته شايد تاريخ ۾ هڪڙو غدار ثابت ٿئي ها پر اسان جي نظرن ۾ سنڌ جي ماڻهن جي نظرن ۾ ٺٽي جي ماڻهن جي نظرن ۾ يوسف رضا گيلاني هڪڙو تمام اسان لاء قابل فخر جيڪو سو قدم کنيو آهي ۽ اسين ان کي سلام پيش ٿا ڪريون. اسين سمجهون ٿا ته هي جمهوريت جي جمهوريت تي حملو ٿيو آهي ۽ پاڪستان پيپلز پارٽي جمهوري پارٽي آهي ۽ ان جو تسلسل آهي ۽ تاريخ شاهد آهي ته هميشه عدليه جي طرفان جيڪي فيصلا پيپلز پارٽي جي خلاف هميشه فيصلا رهيا آهن جنهن ۾ وڏي ۾ وڏو مثال شهيد ذوالفقار علي ڀٽي جو آهي شهيد ذوالفقار علي ڀٽي کي ڦاسي جي سزا ڏني وئي بيگناهه ۽ ان کان پوء توهان ان تاريخ کان شروع ٿيو توهان اچو وري نواز شريف تائين نواز شريف تي ڪيڏا وڏا ڪيس لڳل آهن تمام گهڻا ڪيس لڳل آهن پر ان تي ڪو به ايڪشن ڪونهي مني لانڊرنگ جو ڪيس آهي اتفاق فائونڊري الاهي گهڻا اسڪينڊل ۽ الاهي گهڻا مسئلا آهن پر جيڪي ڪيس ري اوپن ڪري هلائڻ گهرجن اصغر خان ڪيس ڇو نٿو هلايو وڃي يونس حبيب وارو ڪيس ڇو ڪونه ٿو هلايو وڃي باقي صرف اينٽي پيپلز پارٽي پاليسي جيڪو آهي اسين سمجهون ٿا ته هي ڪورٽ عدليه جي وقار تي جيڪو آهي اهو هڪڙو دٻو لڳل آهي لڳي ويو آهي ۽ اسين هن جي مذمت ڪريون ٿا ۽ پاڪستان جو عوام چڱي طرح هاڻ سمجهي وئي آهي چڱي طرح سڃاڻي وئي آهي ته پيپلز پارٽي سان هميشه ظلم ٿيو آهي ۽ وقت ثابت ڪيو آهي ته اڄ وري به ظلم ٿيو آهي. مسئلو ته اهو اسان جو احتجاج آهي اهو جمهوريت جي بقا لاء هي جيڪو جمهوريت تي راتي رات ۾ ڌاڙا جيڪي هنيا وڃن ٿا هي ان جي هڪڙي ڪڙي آهي وزير اعظم صاحب کي جيڪو آهي هنن جيڪي سزا ٻڌائي آهي اهو اسان جي وزير اعظم تي هڪڙو هنن داغ هنيو آهي ان جو اسين پرزور احتجاج ٿا ڪريون ان کان وڌيڪ آئنده جي اهڙو ڪو به عمل ڪيو ويو ته اسين پنهنجون جانون ڏئي به ان عمل کي روڪينداسين. جي اسان ان ڪورٽ جي جيڪا ڊسيزن اڄ آيو آهي اسان ان جي بلڪل ڪنڊيم ٿا ڪيون اسان ضلعي ٺٽي جا جيڪي به اسان ماڻهو آهيون جيڪي به هتي مختلف تنظيمي عهديدار به آهيون ۽ مختلف برادرين سان اسان جا واسطا به آهن اسان هتي سڀ جمع آهيون اسان صرف ان ڪري پنهنجو احتجاج رڪارڊ پيا ڪرايون ته پاڪستان پيپلز پارٽي هن پاڪستان جي اندر پاڪستان جي سياست ڪري پيو ۽ هو هڪ غريب کان جيڪي غريب آهن مزور آهن هارين انهن جي پارٽي آهي ۽ ان پارٽي جا جيڪي به اسان جا اڳواڻ ليڊر پيدا ٿين ٿا انهن جي خلاف اسان جي سازشون ٿينديون رهن ٿيون هي به هڪڙي قسم جي ان جي سازش آهي جنهن جو مثال جيڪو اڳيان آيو آهي پاڪستان پيپلز پارٽي طرفان جيڪو پرائم منسٽر جيڪو اسان جو پاڪستان جو آهي اهو بلڪل اسان ان کي سلام ٿا پيش ڪيون جنهن جيڪو سو پنهنجي پارٽي جي قيادت محترم آصف علي زرداري صاحب جن لاء هن جيڪي هن کي حالانڪه هن کي استثنا جيڪو سو حاصل آهي ان جي باوجود هن هن جيڪي ڪجهه ڪيو هن قانوني قدم کنيو آهي هن قانون کي مد نظر رکي ڪري هن ڪجهه ايڪشن ورتا آهن ۽ ان طريقي سان هن واضح ڏيکاريو آهي ته انٽرنيشنل قوانين تحت چاهي نيشنل قوانين ان ۾ بلڪل اهو آهي هي نواز شريف جو هڪڙو ٽولو آهي جيڪو ان سان گڏ آهي ۽ اهو فيصلا ڪرائي پئي اسان ان کي بلڪل ڪنڊيم ٿا ڪيون ۽ اسان جو احتجاج آهي اسان جو پرامن احتجاج آهي اسان ان ڪورٽ جي جيڪي به جج به آهن انهن کي اسان اهو چئون ٿا ته هو محترم بينظير ڀٽو ڪنهن زماني ۾ چيو ته ڪينگرو ڪورٽس آهن هي ڪينگرو ڪورٽ وارو اهو دوباره نه اهو ورجايو مهرباني ڪيو اسان جي پاڪستان کي ٺهڻ ڏيو اسان جي پاڪستان کي غريب ماڻهن کي آباد ڪرڻ ڏيو اها اسان جي توهان کان التجا آهي هي اسان اڄ به اسان پنهنجي محترم يوسف رضا گيلاني وزير اعظم پاڪستان جا اسين ان سان گڏ آهيون اسان جو سپاهي آهي اسان جو ڪارڪن آهي اسان جو وزير اعظم آهي اسان کي ان لاء تمام گهڻي عزت آهي اسان ان لاء پنهنجي جان به ڏينداسين. ڇا ڪورٽ جا اهڙا فيصلا پيپلز پارٽي جي خلاف اچن ٿا ٻي ڪنهن گورنمينٽ جي خلاف نٿا اچن جي نواز ليگ جو وزير اعظم هجي ته ان خلاف ائين ڪونه ٿئي ها پر پيپلز پارٽي جي وزير اعظم خلاف ٿيو آهي هي اسان سڀ ان ٽائيم تي گڏ آهيون ۽ اسان کي فخر آهي پنهنجي وزير اعظم تي ته هو پارٽي سان هر ڳالهه ۾ هر امتحان ۾ پورو لٿو. ۽ اسان جو اصل مقصد اهو آهي ته ڪورٽ جيڪا سپريم ڪورٽ جيڪو فيصلو ڏنو آهي انهي فيصلي تي سراپا احتجاج آهي عوام جيڪو سو اسان سان گڏ آهي عوام اڄ به ضلعي ٺٽي جي اسان سان گڏ آهي ضلعو ٺٽو پيپلز پارٽي جو تاريخي قلعو رهيو آهي هن وقت اسان سان گڏ جيڪي به دوست آهن سي سڀ محنتي ۽ جاکوڙي آهن سپاف هجي يا ضلعي جون جيڪي به اسان جون تنظيمون آهن پيپلز پارٽي جون اسان جا جيڪي ايم پي ايز آهن يا ايم اين اي آهن انهن سڀني جي جيڪا به قائدين نمائندا آهن اسان سان گڏ آهن ۽ اسان پر امان طريقي سان هي احتجاج ڪري رهيا آهيون پر ان ۾ آئون هڪڙي اپيل ضرور ڪندس ته فورسز جيڪو اسان کي ناجائز طور تي هتي مداخلت پيون ڪن. اسان سپريم ڪورٽ جو جيڪو چيف جسٽس آ افتخار محمد چوڌري ان کي اسين اهو ٻڌائڻ ٿا چاهيون ته هي ننڍڙو اسان جو احتجاج سڀاڻي لکن جي تعداد ۾ تبديل ٿي سگهي ٿو مهرباني ڪري ڪورٽ جا جيڪي فيصلو ڏني آ اهو واپس ورتو وڃي.